اللہ ضرور، سبحان اللہ تہاݙی زیادہ کہنا وچ۔ اللہ دے نال ہے وکھری یاری حسین دی، فرشاں توں عرشاں تئیں سرداری حسین دی۔ میری نماز روک دے اے پیارے مصطفیٰ، پہلے محمد بݨ سواری حسین دی۔ اے ڳالھ صیغہ راز وچ ہے تے کتنا لطف نماز وچ ہے۔ سجدے توں سر نی چایا حسین اڄ وی نماز وچ ہے۔ جے دل وچ دردیں دا قبیلہ نہ ہوندا تے تیݙی ساݙی مقدر دا اے ساوا تیلا نہ ہوندا، ناصر تیݙی ساݙی سوا نہ لبھدی جے آل محمد دا وسیلہ نہ ہوندا۔ بے شک، بے شک۔ جیندی امڑی پاک بتول ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جیندی امڑی پاک او بتول ہووے، جنتیاں دا سردار، او دوزخ وچ نئیں ونڄ سڳدا، جیکوں آل دے نال پیار۔ او جیڑھا اے سݨ کے او خوش تھیندے تے آل دا ذکر وکار، جیندے دل وچ حب ہے پنج تن دے، اوندا سمجھے ٻیڑا پار۔ او کل لوک لذیذ او مزاج ہووے، کامل انسان نہ ہووے، نہ دین سلام دے حب ہوندے، نہ اے مرد جوان ہوندے۔ او نہ مٹھا مدنیاں دا، نہ اتھ اتھ ایمان نہ ہوندے۔ جے نیزے تے میݙا پیر نہ پڑھدا، اڄ قاری قرآن نہ ہوندے۔ کون آہدے کربل وچ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کون آہدے کربل وچ۔ سبحان اللہ، سبحان اللہ۔